تماشاوانên hêja em derbasî Hamburga Almanya dibin. Şelal gedo sekreterî Partiya Çapa Demokrata Kurd Sûriyê ji Hamburga Almanya dêl gel min be. Dem baş kekê Şelal kek Şelal ez ji wê pirsê dest pê bikim. Bir rastî li Rojavayê Kurdistanê gazin û giliyên pir zêde girêdayî rewşa aborî hîn berî destpêkirina sizayên sîsar hene. Ev rewşa aboriya xerab li ser erdê hûn nirxandin awel li ser wê çawaya çawa rêgiriya vê dikarê bêkirin bernameyekî çawa divê bêdanîn ku bandor wisa li Rojavayê Kurdistanê di rewşa aborî de nebe kekê Şelal. Bi rastî rewşa xelkê aborî anha li Rojavayê Kurdistanê rewşa gelekî xerab e. وەک تەکەرم کرد jî yanî te behsa qanûna Sîzer kir. Qanûna Sîzer ev irtîdadatê wê ne yanî hevdê vê me heye gerek neh têkevayê praktîkê de li Sûriye yanî li Rojavayê Kurdistanê li her irtîdadatê wê digel Rojavayê Kurdistanê jî em dibînin ku wereqa Sûrî beramber dolar nirxê wê bi carekê inhiyar bûye qîmet jêr nimaye. Ez dibînim êmînarîna me divê ku îdara zatî meselê seira ceh û genim carek di bê tehdîl kirin, carek di hinek itminan bi xelkê re çê bibin. Her evana mumkin e tiştin demkî bin lê li ser meda dirêj tev got qanûna Sîzer wê li Rojavayê Kurdistanê nekeb warê praktîkê di wê li ser Rojavayê Kurdistanê wekî divê tatbîq nebe lê carek di wê zerer nedûre got bigiye xelkê jî ême di behweriya me de xelkê Sûriya ya xelkê Rojavayê Kurdistanê anha ka enekesê û peyedê her du bi hev re dawa li Amerîka bikin li mujtemecê navdewletî bikin ê vê qanûnê vê ew ê tatbîq bikin tecrüba Iraqê û a Kurdistana Iraqê yanî di wextê rejêma Saddam Hüseyin de karibin li Sûriya jî carek de bi kar bînin. Di wî zemanî de wextê got ev eqûbatê iqtîsadî ê aborî li ser rejêma Iraqê hebûn lê bernameyek a Umma Muttehîde hebû navê neft muqabil gîza bû yanî neft dibirin û xwarin didan xelkê. Anha ka li Rojavayê Kurdistanê eger tiştin wilo çê bibin bernamîjekî şebîh wî bernamîjî çê bibe mumkin e xelk li ser erda xwe bimîne û wekî divê birçîbûn di nava xelkê de. Kekê Şelal dixwazim wêkê ji te bizanibim niha derfetên bir astî derfetên rêveberiya xwe ser hene ku bikaribe vê rewşa aborî ya giran ku Rûdayê Rojavayê Kurdistanê bikaribe bi awayekî yanî serkeftî gelekî derbas bike bi serê xwe rêveberiya xwe ser divê twanayê de ye ku vê rewşa aboriya Rojavayê Kurdistanê pêk bîne çak bike. Di nêrînê min de mesele hemû ne di destê rêberiya xweser de ye. Rêberiya xweser mumkin e yanî kêmaniya wê dwarê aborî di dwarê meîşî de ekîd wê hebin û zor bin di çend salê rabirdû de lê mesela got wereqa Sûrî erzan bûye ne rêberiya xweser berpirsiyar e. Yanî evaya girêdayê bi rewşa hemû Sûriya bi seranserê Sûriya ve rêberiya xweser yanî ne berpirsiyar e ber nirxê lêra Sûrî di beramber dolar lê gelek tiştê got rêberiya xweserkirina salê çûyî yanî çend salê wê desalat li Rojavayê Kurdistanê bêguman Musa hematin nebaş hatin kirin rewşa aborî têk çûye. Anha ka wek got em tev zanin yanî Rojavayê Kurdistanê hemû welatekî zîraî ye û çavê xelkê wekî divê li mûsim e. Anha ka nirxa ceh û genim di bahweriya min de got tehdîl bibe ji qîbelê rêberiya xweser mumkin e hinek hidû çê bibe û mumkin e rewşa aborî jî a xelkê yanî wê ji wilo baştir bibe û a Rojavayê Kurdistanê bi giştî wê hinekî baştir bibe lê eger wede wa bimîne û qanûna Sîzer jî yanî roja hevdê me hêca wekî divê bi kar be anîn yanî tatbîq bibe wê rewş xerabtir bibe. Kekê Şelal min dixwest ez wêyekê bizanibim niha wekî Encûmena Niştimaniya Kurd û Sûriyê peywendiyê we de astana navneteweyî de peywendiya we li gel opozisyona naskirî ya Sûriyeyê de asta platforma navdewletî de jî gelo derfetên adê ku enekese di vê babetê de rewşa aboriya Rojavayê Kurdistanê bîne platformên navnetewî di vê babetê de bikaribe yanî hin ewa çalakiya li dar bixe ku bibê piştgir ji rewşa aborî ya xelkê me gelê me li Rojavayê Kurdistanê re.
ذلك كجمال مثلا روشة أبوري بترج إلى يعني جريبريا خسرتي خستنج أنا كسي أنها نض صلاة داره أنا كسي حتى أني بدر حقي حتى في كليك أزودت آخرين بتر وكو أوبوزيسيون تناسكرين ج ريبريا خسر يعني جريبريا تي خستن في مثلا بتر كارب گفتگوی بك يا وقت به حلول ناجر پیدا بك أنا كسي وبيدي أنا كوك أمزان گفتگوی كده لسر مثلا ديتر يعني لي انا كسي ندى صلاة دار قهر روشة أبوري يعني أروجا باي كردستان لقال ولاتين جيهان يعني قال أمريكا لقال كسي كتير قفتو قوبكو باش كارب الگور حلول أجيرتين باوریاته ندي که موقع شلال دي که شلال أوكي گور باوریاته هفا هنگی یک دناف بینا ریو بریا خو سرده و انا کسده دوارین آبوری دجی گو پرسکریه که مازن جبوی خلکی می روجابای کردستانیه دی نگار به آلی کار جبو بکی مانی وی روشا سخت زحمت توزه که مکی لاواستر بکن دنگي انا كسي وكو دنگي خلكي وكو دنگي وا خلكي ابسري دمك دو دريج يعني قليد كن لروشا خوي ابوري يعني انا كسي هر دنگي وي خلكي انا كسي هر تعبير دكل سر دنگي وا خلكا يعني دنگي وا خلكا دقينا الريبريا خو سرجي دي جواتا دو دنگي خلكي دقينا مجتمعي ناف دولتي دقينا هر كسكي لا تشتاق مقو اجارك تكزكم يعني انا كسي ندا صلاه دارك كارب روشه يعني حلول اجردين يا كارب تشتكي بك وقد به مستعجل جي خلكيره لوضع ابوريجي بجمان ودناف جواتي انا كسيو بيادي دروجي بيد اگر دست بك واما سلجي بين گفتگو كرن لوقت لازم دبهوري عمد ان هكا حلول هنكي زو بزو سريع وقو عربي تقوتن جي مسألة لازم او جي بيتر يعني فوتبول دملعبها بيادي ده اري بريا خوشر ده ندا انا كسي ده دوی چرچوه ده که شلالشته بپرسم نها ریوه بریا خوستر پیوندیه که وی راست راست لگل هیزین هف پیمانان هیا گلو هیزین هف پیمانان وی روشا لروجا بای کردستانی رود ده دگری بر چاوا و وکی انا کسا هنجی هیزین هف پیمانان آگاهدارت کن کو روشا خلکی ما روجا بای کردستانی در واری آبوری ده لبرمتر سیاکی زیده ده یعنی نان جیانه گلو دوی بابتی ده نرخاندناته بگرم که کشلا باوري عمدنا انا كسي وريبريا خوسر هردو جي يعني انا كسي وبايدي هردو بهورد دينارين مد دفيدر حق جي خلكير بيجن جي هفهمان انا دولتير بيجن روشا ابوري اقل روج افاي كردستاني جي خلكير نقل بكن يعني ديغو ام تبدا زانبن وقت يقولان خلكي وداني خلكي نمينان وابا عالمي نمين كسك الوي ولاتي نامين يعني ان هكا خلق جي وقو ديار الروج افاي كردستاني هنو ببرو خلق دقيق القبانان بمين حيري يعني براستي افاي تشتكي بر او بر زحمته هر دو طرف دينارين مد ديغو في مساله بجدية اللي بنرن وبجدية جي لقال هالفيمان الناف دولتي ولقال أمريكانا جي قفتوقو بكن قاربن حلول هنكي سريع إسعافي جي في مسألة بين دانين هر وها دوی چرچوه ده که کشلا دخوازم بزانه بمنوها ده ائتلافان اجتماعی ده گو اپوزیونا ناسکریا ده آسان ابنتوی یا سوریه ده اف بابتا کو دورین کو ندبن کنترولا رژیما سوریه دنه يعني روشواي آبوري دي چاوا به گلو وی بابتی ده اپوزیونی ده وگرتیه ده سوالستر نرخاندن کرنه آگاهداریا پلاتفورمی ناونتوی دولتین زلهیز جوی بابتی کرنه كيكي جمال قانون قيصر وقو أم تبدأ زانين حفظي فيما هي وتطبيق بالسوريا مسألة إنساني وقال لك مسألة دي تر وقت شمل ناكد عقوبات هذه يعني هر منظمات الناف دولتي وهر يو ان وهر همو خلق يارمتي ابو ملت سوريا نبو رجيم سوريا وبشين او مسألة بردوام بن يعني كسكنان وآفي جبو قانون قيصر لسر خلق سوريا نابر بيتر اي مستهدف رجيم سوريا اي دردور رجيم وخلق دين ولات دين ايجو يارمتيا رژیم سوريا بكن كواليسيون سوريا ائتلاف اپوزيسيون سوريا بتايبتي
جبري كان مهكي كوميتك درست كربوج بوم مثلا متابعة قانون سيزر اما وكو اوبوزيسيون براستي ام لبندن وملت سوريا جتد البنديه اف قانون سيزر اب عقوبات لسر رجيم سوريا بتطبيق كرن جبرغو هدف وامان جفي قانوني نبرچبونا گلانی سوریایی نبرچبونا خلکی بهتر جبوگو رژیم سوریا اجبار بکه و او رژیم کار دست به عملیه سیاسی بکه و اف قانون سیزر او عقوبات ورسر رژیم سوریا نه هنیلانین حتی گو رژیم پابندی بریارا انجمن اولهی آبی سودو 45 نبه و نره پابندی کمیته دستوری نبه التزام نکبوان جواتا و به عملیه سیاسی لجنیف بتایبتی و حبسیاجی دویگو بردیانی هدف جوی قانون سیزری بهتر اف هر 4-5 خالن نبرچیبونا خلق سوریای دباوری امده مثلا برچیبونا خلق یان فقیری خلق یا لوازی خلق و زیادتر نبه قانون سیزر بهتر ممکن مجال چه به منظمات ناف دولتی یارمتی ابو خلق سوریا بنیرن پیشنیارم امجی وکو شخص یعنی دبینم انا کسی او پیاده دعوی بکن مثلا نفط مقابل الغذاء لدوري كردا لروج افاي كردستاني بكار بي وكو كردستان عراق د زمان رژیم صدام دي وباشتر بو شاغي خطر برچيبونه وخطر بينان وباوي ولسر خلقي هلي وهنو ممكن خلق وقرن ولاتي خوجي وقا ام تبد زانن يعني سوريا ولاتكي خودي نفط وخودي غاز لجده صالات جي ملت سوريا وقلان سوريا بالتبايي کسی فدا و نفت و غازه ندیتیه همو دست رژیم دیه و رژیم جبری ده سالات دگو حق نفت و غازه و قد به دست امین دیه ل او نفت و او غاز جوی چاغی دجوی کاتی حیانها جی 5 سالی حیا روجا ایرو ده دام بسلاح و به جده سال آور ده خلق سوریا دکوجن مخابن بولوگو اب پیشنیار هر سری کرد و غیر کردا اپوزیسیون سوریا تفدید بر وینا دکاره به مخابتن دباوریامد و انقاذک بجن ملت سوریا دو قیران آبوری تند. بله سپاس سکرتری پارتیا چپا دموکراتا کرد سوریه شلال گدو کش همبورگ آلمانیا تلگن